بندات گوں اللہ ءِ نام ءَ۔ شرپداریں چاروک ءُ گوشداروکاں، گوستگیں تامر ءِ تہا ما شما شرک ءِ بابت ءَ تران کت۔ نوں دومی جست اش انت کہ اللہ پاک ءِ کرا مستریں گناہ کجام انت؟ چہ درستیں گناہاں، چہ درستیں ردیاں مستریں کجام انت؟ اے جست ءِ پسہ اش انت کہ اللہ پاک ءِ کرا مستریں گناہے کہ ہست انت، آ شرک انت۔ انچوش کہ واجہ لقمان علیہ السلام وتی چکا گوشی، یا بنی لا تشرک باللہ، کہ اے منی چک، گوں اللہ ءَ شرک مکن۔ چیا؟ ان الشرک لظلم عظیم، کہ شرک مستریں، سکیں مزنیں ظلمے، سکیں مزنیں گناہے۔ اور ہمے رنگا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست کنگ بو، ای الذنب اکبر عند اللہ، کہ اللہ پاک ءِ کرا چہ درستاں مستریں گناہ کجام انت؟ گڑا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ پسہ اش ات کہ ان تدعو للہ ندا وهو خلقک، کہ تو گوں ہما اللہ ءَ شریدارے جوڑ بکنے کہ ترا جوڑ کتا۔ بزاں جوڑ ترا اللہ پاک ءَ کتا، رزق و روزی ترا اللہ پاک دیگا انت، بلے تو گوں آئی ءَ پدا دگرے شریدار جوڑ کنے، آئی ءِ عبادت ءِ ہمراہی ءَ دگرے عبادت کنے۔ اے مستریں گناہ انت، چہ بے نمازی ءَ، چہ مردم ءِ کشگ ءَ، چہ بدکاری ءَ، چہ درستیں گناہاں چہ مستریں گناہ اش انت کہ تو اللہ ءِ حق ءَ دگرے ءَ را بدیئے، گوں اللہ ءَ دگرے شریدار بکنے۔ دومی جست اش انت کہ آیا شرک کہ ہست انت، آ مرچی امت ءِ تہا، مرچی وہد و زمانگ ءَ ہست انت یا نیست انت؟ پسہ اش انت کہ ہئو، شرک مرچی ہوں ہست انت۔ مئے تہا، مئے چاگرد ءِ تہا ہوں شرک ہست انت۔ اللہ پاک گوشی، وما یؤمن اکثرهم باللہ الا وهم مشرکون، کہ اللہ پاک ءِ سرا ایمان آروکانی گیشتریں شرک کنت۔ بزاں گیشتر مردم کہ آ ہمے گپا گوشاں کہ ما اللہ ءِ سرا ایمان آورتا، اے ہبرا مناں کہ مئے کشوک زندگ کنوک اللہ پاک ءِ، روزی ہمائی دستا انت، بلے پدا ہوں گوں آئی ءَ شرک کننت۔ مرچی ہوں شرک ہست انت۔ گڑا پمشیگی مارا شمارا زانگی انت شرک۔ و پدا چہ شرکا بچگی انت۔ دانکہ ما شرکا مزانیں، ما چہ اے چہ بچت نہ کنیں۔ نوں وہدے کہ ما زانیں کہ اے کار شرک انت، پدا ما چہ آیاں بچت کنیں۔ اور ہمے رنگ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم گوشت کہ لا تقوم الساعة حتى تلحق قبائل من امتی بالمشرکین۔ قیامت داں آ وہدا نئیت کہ منی امت ءِ بازیں راجے گوں مشرکاں ہور بہ بیت، و حتی تعبد الاوثان، و دانکہ بتانی عبادت شروع بہ بیت۔ یعنی قیامت ءِ آیگا چہ پیسر ہمے امت ءِ بازیں بہرے، بازیں راجے مشرکانی ہمراہ بی و بتانی عبادتا کہ ہستیں کنتیں۔